السلام عليكم. أنا معكم سلم عليكم كامل أخوة. والله العظيم غير جو سوي كما يقولوا جي لاين على بالكم. جي لاين كونتر سو ريجيم دو بوندي. ان غروند كولير كيما نتوما، ما كيما على بالي نتوما تاني عندكم هذا الإحساس هذا. يعني صح اليوم جيت ندير فيديو خرج على خير إن شاء الله برك، إن شاء الله برك كون رزين و جو غارد مون كالم. مي سي با فاسيل الخوة. الرهوط هادوما اللي راهم في البوفوار 260 هادو لو ريجيم دو بوندي هادوما. على بالكم باللي في البلدان الاخرين تسيبو عندهم من ديكتاتور فولور ودار يبيع 20 واحد ولا يسرقوا في البلاد. ولا حنا سي ماشي واحد ماشي جوج، سي دي ميلي كاع دي فولور، كاع دي زانكولت، كاع دي باس دروا. ديروا في بالكم حنايا في بلادنا في كل جينيرال، كل مينيستر، كل ديريكتور جينيرال عندهم وراه توت اون سماله تاع سراقين دايرين ديناستي فاميليال امي. احسبوا شحال كومبيان ils sont combien des milliers, tous des voleurs, des corrompus اللي ما عندهم حتى يعني حب الوطن ولا ما عندهم. على بالكم في المروك باغ اكزومبل لو بيي فوازان ما عندهمش بترول. pourtant il faut qu'on se pose une question, la question légitime الخوا. المروك ولي ماروكان عندهم un niveau de vie équivalent ou peut-être supérieur aux nôtres, aux Algériens, alors qu'ils n'ont pas de pétrole et d'hydrocarbures. يعني شوفوا l'énorme avantage اللي عندنا par rapport عليهم. l'hydrocarbure, les richesses, le pétrole, l'or noir ما عندهمش. بصح لو نيفو دو في إلي أبين سوبيريور على ديالنا. علاش؟ باسكو خدامين وعندهم اون ايكونومي. على بالكم بالمروك باغ اكزومبل، مانيش انا باش ندير بروباغوند لا بوبليسيتي للماروك ولا، بصح الحق يقال. على بالكم المروك هاد العام شحال لا ريكولت تاعهم سيغاليير لي سيغيال شحال لحقت ولا ما على بالكمش؟ ان ريكور جامي اتان ولا ما على بالكمش؟ 110 millions de quintaux. Le record en céréales au Maroc. Le travail de la terre et de l'agriculture. Le Maroc a exporté les fruits, les légumes, l'huile, le savon, les sardines, les coriandres, le chaouch, la menthe. Exporté le monde entier. Et ils font rentrer de l'argent. Le produit du travail de leurs mains, du travail du peuple. Qu'il y ait une dynamique, qu'il y ait une production, qu'il y ait une économie qui se fait au Maroc, qui fait que le Maroc se développe d'année en année. وحنا واش عندنا كي نكومباريو يا عجب. على بالكم par exemple les dates. يا اخي على بال نعرفوا باللي les dates algériennes de retenir sont l'une des plus de meilleure qualité au monde. على بالكم باللي هاد يا رب. على بالكم هاد ولاد لي جينيرال واش يدير يدي تشيبا 50% ماشي 1% ولا 2% مع لي برودكتور دو دات، ويبعثوا لي دات لتونس، وتونس بلي دات الجيريان elle fait de l'export, elle exporte comme quoi c'est des dates tunisiennes. علاش؟ باسكو فيها تشيبا وداخل فيها وليد جينيرال في لا ريجيون تاع بسكرة. هذا وليد جينيرال حكم الكرينو تاع لي دات هذوما. وديروا في بالكم في كل اكتيفيتي كوميرسيال، في كل كرينو تسيبو جينيرال ولا وليدو ولا صاحبو ولا وليد مينيستر ولا واش un pays avec de telles vermines ne pourra jamais relever la tête يا الخوا. ماشي واحد ولا زوج، سي دي سونتين، سي دي ميليي، سي توس دي فولور. كان واحد سقساني، واحد حبيبنا سقساني قال لي
il va se reconnaître. راح الجزائر il était choqué هو عايش في l'étranger. Il était choqué قال لي tu ne vois même pas une touriste. ما كاين حتى touriste des pays morts, l'activité ميتة ما كاين والو. Comme je le comprends. انا نقول له باللي هاد البلاد هادي وقال لي ما في لا كومباريزون على المروك le TGV qui va être installé au Maroc, etc. Plein d'autres projets porteurs pour le peuple marocain. وعلاش ما يديروهاش في الجزائر؟ نقول له علاش؟ لاخاطش في الجزائر داروا حركه والوغ تيت هذاك لو غران سالوبار هذاك الخوا. J'ai développé une aversion contre le Benadem هذا اللي هو بوتفليقه terrible parce qu'il nous a fait tellement de mal يا الخوا. من 62 هو اللي سقنا في الروضه بعد بون راحوا نكزيلي ولا باسكو هاد الناس هادوما وفرنسا موراهم ne veulent pas que l'Algérie se développe et que le peuple algérien prospère. Ne veulent pas, contrairement aux autres pays. مش حابين pour des raisons historiques que peut-être je développerai dans une autre vidéo. حاطين des saboteurs dans chaque secteur sensible pour que justement l'Algérie ne relève jamais la tête et le peuple algérien يقعد في هاد la misère اللي راهو فيها. الخوا l'une des raisons يعني plusieurs raisons qui m'a fait un jour décider de quitter يعني le cœur lourd bien sûr mon pays. كي نسمع هذا بوتفليقه يهضر ويقول je ne paye pas je سمعوا remarquez le je lui-même je ne paye pas les journalistes de Yatima pour me critiquer. يعني هذاك لو جو هذاك اللي ما شوكي. قلت هنا جي كومبري قلت انا عايشين دون هاد البلاد هذا راح يدير مع عبد كيما هذا البلاد هذه عمرها ما ترفد راسها. ان malade mental, un imbu de sa personne, un narcissique. Comme quoi, comme si que il paye les gens تاع دراهم جد يما باباه من البورتموني ديالو. Je ne paye pas. Dans un autre discours يقول لك شفتوها كاع لا فيديو مع كان جون مع un journaliste français قال له si le peuple algérien ne veut pas de moi je le laisse retourner dans sa médiocrité. شوف كيفاش حاسب روحو هذا قريب كلمه ماشي مليحه الخاوه. شوف كيفاش حاسب روحو شوف كيفاش il est atteint dans son cerveau يعني un égocentrique يعني grave. حاسب روحو باللي الشعب الجزائري وسنا فيه لا ميسي ارواح صوفينا مي هذا هو اللي هلكنا.